ٺل، رپورٽ، فيض سومرو، ٺل ۾ اڄ 8 محرم الحرام جي حوالي سان ڪربلا جي شهيدن جي ياد ۾ ماتمي جلوس مرڪزي امام بارگاهه کان سيد محبوب علي شاهه، زوار شاهه، نواز منگي، عبدالمجيد هڪڙو، غلام ياسين ٻڙو جي نگراني ۾ ڪڍيو ويو. ماتمي جلوس دوران سيد محبوب علي شاهه، زوار شاهه، نواز منگي، عبدالمجيد هڪڙو، غلام ياسين ٻڙو ۽ ٻين ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته تعلقه انتظاميا پاران ماتمي جلوس ۾ سيڪيورٽي سميت ميڊيسن ۽ ايمبولنس ۽ تعلقه اسپتال عملو گڏ رهيو. ۽ صفائي هر هنڌ، مٺي سبيلن جا ٽيبل ۽ ننگر نياز وغيره جو بهترين اهتمام ڪيو ويو آهي. سندن S H O Thul Ayaz Khan Pathan, M S Thul doctor Irshad Ahmed Sarki, M C chairman Sardar Zada Shahzeb Khan Sarki, administrator Muhammad Nawaz Golo, special security incharge Gul Bahar Sundrani, Mir Hassan Dol ۽ Shafiq Ahmed Soomro جا نهايت شڪر گذار آهيون جن اسان سان وڌ ۾ وڌ تعاون ڪيو آهي. D S P Noor Muhammad Sahriani ۽ S H O Lala Ayaz Khan Pathan ٻڌايو ته ايس ايس پي جيڪب آباد جي سخت هدايتن تي سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا آهن، ماتمي جلوسن جي سيڪيورٽي لاء 90 پوليس اهلڪارن ۽ رينجرز جي ڊيوٽي لڳائي آهي.